Destê Mesîh ser we bê, Xwedê we pîroz bike. Em hûr giştin ayetê 38 ji Încîl Mete 5. Mesîh hilkişî qiracê zêtîna we'za xîtab da milet, ne bes milet, bi xwe telemîz vê rabîn bes milet jî bîst. Fehmkê ji ayetê 38 de bixwînin Mesîh ser cizî întîqamê den dike, întîqam çi di Mesîhiyê de. Ve semi'tum en qîle eynu bil eyn ve sinnu bil sin. Evel cam gişti ku heye. Yekî tepik li te xist, tu jî lê xi. Mesîh çi tasrîh dike? Ema ene fequlu lekum la tuqayimu şer bi mislihi. Yekî bi te re şer kir dibe vê re bi silûmete heriyê. Şer bi şer re we meke. Bel men latamek ala xedek el eymen fedir lehu xedil axer. Îzas yekî silok li vê yolî xist fedibe yolî dijî pê dê. Mesîh silometiyê ji te dixwaze, Mesîh silometiyê ji milet dixwaze. Bifikire eger milet vê telîmê bimeşînê di nav hevde de seke netîceyeke çi der e ji xwe re bifikir. ومن أراد محاكمتك ليأخذ ثوبك فأترك له رداءك أيضا. یه کاتی که ساقوی تا تشت کتابه به دبه پیده مشکلات هنه کورتک دخوازه أي تشت عادية. ومن سخرك أن تسير ميلا فسر معه ميلان. من طلب منك شيئا فأعطيه ومن جاء يقترض منك فلا ترده خائبا. ففرض المسيح يعني اشتالی دم واره حوال دن مسیح سلامتی دخوازه و ملتی ما اگر دی سلامتی دخوازه که فهم واره مسیح قبیل کن وارن دی شوره مسیح بمشن تا چخو بکنه تا چخو خبر بکه او تشتو تا خلاص ناکه بلته هینه هیبت و مزن بینه تا دیده شیطان ده حیات خدا و تب خواب بینه تولیه که چوب به حیاتی تا لسر عرضی واقع و تا دبینه حیاتی تا چوه. فهذا مسیح دبه حتی اذا یک هات جمع تا قلمک تا خواست دبه پیده اذا یک هات ساقوی تاش تا خواست دبه پیده یک هات ای تشتکش تا خواست ملا هات جمع تا نو تپیده گنده فورا تا ولدن تپیده نه هات جمع تا جمع تا فتلی خوانا خیلی کری یا جی حزنی بیه در وانا کی مسیح وانا ناخوازه دبه یکی سیلا کلوه ولی خواست ولی دنجی پیده مسیح دبه یکی بتارا شر کر ویرا رمبه مسیح وی تعلیمش تا دخوازه بتارا نابه هوا کافره هوا مشركة جا مسيح وانو كي تنه دبه بگیارا رمبه فملتی ما کرماج محتاجی حس کرنه محتاجی سلامتیه و حس کرن سلامتی جی فقط ده انجیل ده داغه نوارن انجیل بخوینن داغه نوارن حیات خو تسلیم خدای کن. حتی وین کانه بن حیات خو تسلیم خدای کن گرک وین توبه کن وین توبه کن دی راجی وین مسیح قابل کن كمخلص خدای لسر حیات خو حتی وین خلاص ببر. مسیح گویی مقابل که رحی خدای پیروز دکه دلیگی و انسانی و ورا کار دکه دلی گنده عجر دکه فکره گنده عجر دکه گنده پر عجر دکه. یعنی حتی کنه به تعلیم بمشین کتا کل دنه واو پر خوشه. یعنی جه خوشتر تنه بس ور بمشین تنه کنه دلی تا قطرانه نرینه تا قطرانه تتاف دا قطرانه تنه کنه به تعلیم بمشینه و از طار تحدي دوتم وار بمشینه. وار يكمل خبر که بتربه و حسه خو ما كمل اكسلاك الفرخه د تاش خلا كده د دار كده قميشي ما به و د فردش دغه مسيح د بي يكي سلاك الفرخه سولي د بيده د فردش ما را هو ده دغه يعني د كاتب تاش خلا که بلوی او پی خارا بلوی خلی خارا به حوالی خارا و این دم دکن تاش خلا بي سلاك الفرخه قميشي ما به به شخوفت تكونه ديرخه تكونش بر خوف دفاع که دفاع عن نفس نه خطیه. کنش خوب دور خد کنه پشت دواره لانه تولی دشی پیده گونه هوی که لازمن هیم بلند ببه. بس هانو کی؟ لانه پر کانت به هفت چی؟ طواقه سو ضعیف دی. نه خدا سلامتی دخوازه. بفکره تم برند بینه بفکره نه پیس لقه. نه تمی تبفکره تو کی تو وارش شوره خدا محاوله که بشکینه یا به خوابه که یا تاو بکه. تو نکنه. تو کوک وانو نکنه. کوک خورات ما کل کوک شوره خدا پرشته ما کنتره پرشته ماسترجی شوره خدا شوره خدا غیر محدوده. جرگی خدا های شوره گنده های. و شوره خدا جی حس کرنه سلامتی خدا نه محتاجی تا تارش برگنده و خلکه بکوجه. یعنی خدا هم دانه لانوش ما حاز دکه و ما حمایه دکه. اکید ام جی جا حاز دکن ام جی ویرانه فما حمایه دکه. خدا ناخوازم هرنش برگنده و حربه بکن. قاتل فی سبیل الله و نظام چیک. خدا نه محتاجه. نه محتاجی تا تار خلکش بر و بکوجه. کنه رح جگندیا بکشنه کنه نخوشیا بگندیا ده و خلاص. اما تا گرک واره حیات خو تسلیمی شوره خدا که شوره خدا جی مسیحه. کس اکیدن تنه دنیا دا. Em bên hew jî şorê Xwedê bîn na. Ne Adem ne Hewa û ne her yek wezîfa xwe bîn. Adem însan beşer jê çêbîn. Îbrahîm jê nesil hat. Wî din Mûsa qanûnê Xwedê me bi rêkê gêne dît. Her yek wezîfa xwe hebî. Bes feqet Mesîh şorê Xwedê ye. Kelîmetehu elqahe îla Meryem. Bes hanokî we ruhu minhu hîne. Erê fesata we xweş. Încîlê dixwaze bixwîne reqem dide ya zeke talîqa da ya jî li ser xwest. Kitabê meccanan belaş ê bijem te malgînim. Saeta we xweş.